السلام علیکم سنگت، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سنگت، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ڈھول سرائیکی ولاگ۔ سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، ویڈیو کوں مکمل ݙیکھسو، لائک we ضرور کریسو۔ جیڑھے نویں دوست ساݙی ویڈیو ݙیہدے پئے ہن، او شیئر، کمنٹ، سبسکرائب کر گھنسن، کیونکہ ساݙی آوݨ والی ویڈیو تہاݙے کنے آسانی نال پہنچ ونڄے۔ باقی سنگت، ساݙی حالت ݙیہدے پئے وے، اساں ٻہوں سارے کم وچ مصروف ہیں، صرف ولاگ بݨاوݨ the time نہیں بݨدا۔ اے مصروفیت ہے، تہاکوں پتہ فصل مہینہ ݙیکھو، کوئی ٻدھݨ دا زور لائی پئے تے کوئی کپݨ دا زور لائی پئے۔ اساں ہی حالی زور بھری پیوں، کہیں ویلے کپیندے پئے ہیں، کہیں ویلے ٻدھیندے پئے ہیں، تے کہیں ویلے ہتھ تے کپیندے پئے ہیں، تے کہیں ویلے ٹریکٹر تے کپیندے پئے ہیں۔ اڄ ولا کپیندے ہیں ٹریکٹر تے۔ ولا میں تہاکوں اڄ ماحول ݙکھینداں ولا۔ تقریباً وگھا کھن کپݨی رڑ ریپر تے۔ میں او ریپر رڑ کپینداں، تہاکوں ݙکھینداں، انشاءاللہ ویڈیو ساݙی اڄ دی تہاکوں پسند آسی۔ باقی رڑ کپی ودے ہیں، ڈھیر ساری، باقی 5 وگھے بچی پئی ہے، باقی تے کپی ودے ہیں۔ انشاءاللہ ولا فری تھی ہوسوں، ولا مزید اڳوں تے ٹائم مل پوسی، ولاگ بݨا گھنسوں۔ تھئے ایویں کم ہے، مصروف پئے ہیں، تہاݙیاں محبتاں سپورٹ ساکوں ضرور کریسو۔ جیڑھے جیڑھے دوست ݙیہدے پئے ہو، کمنٹس وچ اپݨا ناں لکھ چھوڑیسو، کیونکہ ساکوں پتہ لڳ ویسی سارے دوست کیڑھے کتھوں کے ݙیہدے پئن۔ تہاݙی مہربانی ہوسی خان۔ اے ہݨ ویڈیو کوں ݙیکھسو انشاءاللہ، اساں ریپر رڑ کپیندے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں خیر نال۔ باقی اڳوں تے ولا جیڑھا ٹائم ملسی انشاءاللہ تہاکوں ضرور ولا جتھاں تک ٹائم بݨسی تھوڑا ماحول ݙکھیسوں۔ ساکوں فی الحال ݙیسو اجازتاں، انشاءاللہ ملدے ہیں ولا اڳلی ویڈیو تے، ݙیکھسو ایکوں۔